زي دمت مدرخ إرتراويانيو دمت مدرخ بوانقوة تغرينيا سولوس عربن سنبتن بقوزات رأي إرترا كاب ساعة شمونتك ساب ساعة الشعر تمشت عب حتير معبل بعسرت حموشتشحن كنت 245 كيلو هرتز وعب عسرت تشعر متر باند كمون فنوانا بساتلايت عب نايل سات 14 ساعات بعسرت حدا شحن 678 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراطيا ولوط المرقات ناب إرتراز فنو مدب راديو إرتراويانيو زي دمت مدرخ إرتراويانيو سلام تعلنا معكم يكون زخبركم سماعة راديو مدرخ كم يتسنحكم نلوم سنبت 10 سلست حدار سرالو استفلالي مدباتنا بهم كنبلوم ترالينا لونا نمكت سالكم بخبرنا الدم كابز حلفك أدام كسابلوم السنبت اب إرتراز تخصتو وين إرتراز ملكوتو زباون زبيتاو فتاميتات زقربو المدب سومنا فتاميتات اب راديو دمت مدرخ انو يفنو زخبركم سمعتنا ازي راديو دمت مدرخيو أمانغو سبا سلطان هقدف زي متأممانن متعبلالن بزتنقو زرعي زلو قرقصات اندازا يدو يمتو مهلاوم وكيل دمت مدرخ كاب كتم اسمرة حبيرو أمانغو صحف هقدف أطول أمين محمد سعيدن حلف بوليتيكا وقديات هقدف أطو يمان قبر أبن زعرق زلو متفنان نتي كاب تحتي نابلعلة تسرعي زلو ناي سلطان قددمن كرفسن زنت أبارق كمزخونة بفلاي أمونغو قطعتاو تخطالنات بريزيدنت إسياس زلو من زيبلو من حلفة تجنبار زحيل زلو ناي سلطان قونت ناب قرعتي وات مهلاوي كقلت سنيحو أمهار بريزيدنت إسياس أفورق تباهيلو زنقرلو أتو يمان قبراب كملساتي بريزيدنت زت أتاتو متفنان أب هقدف زتنحط أولوان قطع حلفنا تقدفن أطول أمين محمد سعيد أب عمتها تشان عسرتن حكمنا مكتتال ناب هاقرات إمارات دحر مخادو كتعت أطف كم سرعي زملكة وكيلنا أبزقوان زي أطو يمانا قبرام نزف سلطان جنبارن منقسن إرترا ونينوم كابزلو وحدات مقاربت بريزيدنت إسياس كوين خمزركب أرديو صحافي أطول أمين محمد سعيد أب هاقرات إمارات كمنا وردي اترخيبو أب سملس الأوان زبزح نتفتاتن وسانيتاتن هقدف بيمانا قبراب حلافك قطبا وقدات جنبار أطو حقوس قبر هو التباحيتو خمزة أنحو شاب وسرحو كجمر أبز مدبولو دما نزيت وسن أوان سقيلو كنتات عنو ترايك كتاتل كاب أطو يمانا قطعتاو ممرحي كم توهبو بز مسال لو سرعنات زيواننا ممرحي استقوط أطو الأمين نتخنتات عملكيتو نبريزيدنت إسياس أبسو كسلو دما يمانا زبالك سمع زبال ملسي كم زرخبه يقلت سماو حلفنات وانا صحافي حيزو زركب أطو الأمين أبزوان زخاب زسفح نتفتات هقدف تقليلو مهلاو اتتصحفي مس أطو يمانا قبر أبزلو حرفاف زمدنا أبستفلالي أخيباتاتن هاقراو تنبلاتن كعفن يواسا أكوان تخونه أبزوان زقنا اتمتفنان كخوالولون أبزيك الدرجات بيتعيو خمزلو وكينا مس نتفتات ما أكلاي بيتعفت هقدف كربزلو وقنات زهابو حبريتا مركز بمقبار أرقاقيتو بمسارة حبريتا أطو يمانا قبر أبزيكات هزبز فولتو كم حلافي بوليتيكا وقدات هقدفن أمخار بريزيدنت كون كامنتاف كم حلافي منيستر قدات وطعي نايتا قديمي بأطو عبد الله جابر زمرح زنبرة ودباو قدات تقدف تسألاوي كل تناون فتاتن وسانيتاتن نايتي أب تحتي بهلاو قدات تقدف بأطو زمرة يوهان زقلس مرمرن سندان كمون حبو حلافي محبر منسياتن تمهارون إرترا مالت هاماته كوينو يسرح مهلاو كفلت تخيلو لو بريزيدنت إسياس قزفتي حلافنتات نأزوي زأمنون قجلتات والكأسبات يوبمو اتوم والكأسبات بسخمتم حلافنتاتن اتوم حلافنتات بزهوهم قزيف عبلالان سخيروم كاب هزبن هاقرن بمرحا تأمتو أمن تمازازن نوتمن ناو اطراي كمزخم مقبار بقات سالخم تسرح ينقر كاب قحيتو كساب انباسويرا بزول كبابيتات عسكرا ناي تركب كفلا سراويت أززتن أبلع لنبرت تخبابز تفلالي بدلاتي فتسمو خمزلو منشتاتنا كاب زبادوبوب أكاليحهم منشتاتنا تبدلاتي فتسم كمزلو نمرداء زلأخلنا أحد أبنت بحموشة تحساس قل أبالات ناي تخفلا سراويت بأززتهم تحبيرهم ناب قراو تسلمان زيقاتات تحيسون بمئتاو أقراب كأورتو أبستوافرولو
ግራቶም ዝተጣሕሶም ነባር ዓዲ ቀይሕ ዝኾኑ ሓደ ሽማግለ እቲ ኣግራብ ናይ ምቑራጽ ተግባር ዘይሓላፍነታውን ምስ መንግስቲ ሃገር ንምሕማል ምድረበታት ንምቅላስን ኣውጅዎ ዝበሃል ንምብራስ ኣግራብ ዝውግድ ኣካይዳታት ከም ዘይሰነን ከረድኡ ብዝፈተኑሉ በቶም ኣባላት ክፍለ ሰራዊት 17 ብከቢድ ተገሪፎም ኩነታቶም ኣብ ሓደጋ ከም ዝርከብ እዩ ኣብ ልዕልቲ ኣብ ክልል ዕድመ ሱሳታት ዝርከብ ወላዲኦም ዝወረደ በደል ዘጓሃዮም 3 ደቂ ናብ ማዕስከርታ ክፍለ ሰራዊት ብምኻድ ብዛዕባቱ ዝወረደ በደልን ተሓተቱን ምስ ሓለፍቲ ክዘራረቡ ኣብ ዝፈተኑሉ ሻቡ ተመቂሖም ዛጊት ናብ ዘይተነፀረ ቦታ ከም ዝተወስዱ ዘመልከቱ ምንጭታትና እቶም ደቂ ክእሰሩ ዝኣዘዙ ሓለፍቲ ነቶም ገረብ ንምቑራጽ ናብ ግራት ሽማግለ ጥሒሶም ዝኣተውን ኣብ ልዕልቲ ወላዲ በደል ዝፈጸሙን ኣባላት ዝለኣኹ ምንባሮም ኣፍሊጦም ብኣዘዝቲ ክፍለ ሰራዊት 17 እንዳተደፍአ ኣብ ልዕሊ ነበርቲ ተኸባቢ ዝካየድ ዘሎ በደላት ልኩዕ ሓሊፉ ከም ዘሎ ብፍላይ ኣብ ጎርሁን ልሙዕ ጀራዲንን ሰላማውያን ዜጋታት እንዳኣተኻ ኣብ ልዕሊ ንዋትን ሕርሻዊ ፍርያትን ሓረስቶት ዜጋታት ዝፍጸሙ ዘሎ በደላት ይዛይዱ ምህላዎምን ምንጭታትና ዝሕብሩ ህዝቢ ኣብ ኢዱ ከይሓዊ ሰጊኡን ዘሎ ልዑል መጠን ገንዘብ ባጤራ ናፋ ናብ ጎረቤት ሃገር ሱዳን ከሕልፎ ይረአ ምህላው ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን ብፍላይ ዓበይቲ ነጋዶ ሃገርና ልዑል መጠን ገንዘብ ኣብ መካይን እንዳጻዕኑ ብሕቡእ መንገዲ ናብ ሱዳን ክሰልኩ ኣብ ቀጻለ ጻዕሪ ከም ዝርከቡ ምንጭታትና ካብ ውሽጢ ሃገር ሓቢሮም ብ9 ነሓሰ 3 ነጋዶ ልዑል መጠን ገንዘብ ኣብ ዑደት ዝጸንሐ ባጤራ ናፋ ኣብ መኪና ጽዒኖም ብመንገዲ ቃሩራ ናብ ሱዳን ንምእታው ኣብ ዝሃቆኑሉ ኣብ ከባቢ ማህሚነ ብኣባላት ጸጥታ መንግስቲ ኤርትራ ከም ዝተታሕዙ ክፍለጥ ተኻኢሉ ኣቶ ተወልደ ገብረ መድህን መሓረ ተስፋይን ኣምሎሶም ዘርኡ ዝተባሃሉ ዓበይቲ ነጋዶ ኣብ ዝተታሕዘሉ እዋን ብዘይካቲ ጽዒኖሞ ዝነበሩ ገንዘብ ሕጋዊ ኤርትራዊ ፓስፖርቶም ምስኦም ከም ዝነበረ ዘመልከቱ ምንጭታትና እዚ ድማ እቶም ነጋዶ ገንዘቦም ብሕቡእ ናብ ሱዳን ኣውፂኦም ጸኒሖም ብሕጋዊ ኣገባብ ናብ ሃገሮም ከኣትዉ መደብ ስለ ዝነበሮም ክኸውን ከም ዝኽእል ኣሚቶም መንግስቲ ኤርትራ ብፍላይ ኣብ ዞባ ከሰላት ተኸዚኑን ዘሎ ኣማይት ሚልዮናት ናእፋ ዝውንኑ ሱዳናውያንን ኤርትራውያንን ነጋዶ ኣሰጋገርቲ ዘይሕጋውያን ስደተኛታትን ኣብ ከሰላን ፖርት ሱዳንን ኣብ ዘሎ ሕሳባት ንግዳዊ ኮርፖሬሽን ቀይሕ ባሕሪ ማለት ባዶ 9 ብምቕራብ ኣብ ዑደት ዝጸንሐ መጠን ገንዘብ ክቕይሩ ከም ዝኽእሉ ምስ ሰመዚ መንግስቲ ሱዳን ኣብ ስምምዕ ምብጽሑ ድሕሪ ምፍላጡ ኣብ ውሽጢ ሃገር ዝርከብ ህዝቢ ነዚ ከም ኣማራጭ ወሲዱ ገንዘቡ ናብ ከሰላ ብሕቡእ ከግዕዝ ይረአ ምህላው ይንገር መስርሕ መቕያር ናይ ወረቐት ባጤራ ናእፋ ከምቲ ዝተገመተ ኣብ መንጎ ህዝቢ ሕንፍሽፍሽ ፈጢሩ ከም ዘሎ ይግለጽ ህግደፍ ካብን ናብ ሱዳን ዘካይዶ ዘይሕጋዊ ንግድን ምትሕልላፍን ኣጽዋር ይቐጽሎ ከም ዘሎ ወከልቲ ሬድዮ ድምፂ መድረክ ካብ ሱዳን ኣቃሊሖም ህግደፍ ካላሽንኮቭ ብሬንን ኮልትን ዝርከብዎም ልዕሊ 230 ፎኮስ ብረት ከምኡውን ብርክት ዝበለ ጠያይትን ናይ ኢድ ቦምባታትን ኣብ ኣግማል ጽዒኑ ብኸባቢ ኣዲባራ ኣብ ሱዳን ዝርከቡ ዕጡቓት ራሻይዳ ዘብጽሖ ዝነበረ ብረት ብ6 ታሕሳስ ንግዚኡ ኣብ ትሕቲ ቀይዲ ኣባላት ጸጥታ መንግስቲ ሱዳን ምእታው ዝሓበሩ ወኪላትና ነቲ ጽዕነት ዝጽበዩ ዝነበሩ ዕጡቓት ራሻይዳ ሻቡ ብላዕ ሂቦም ናብ ኢዶም ከም ዝኣቱ ምግባሮም ኣፍሊጦም እቲ ናብ መሬት ሱዳን ንዝርከቡ ከም ማሕበራት መንግስቲ ኤርትራ ኮይኖም ኣብ ምስግጋርን ጭውያን ስደተኛታት ዝነጥፉ ዕጡቓት ራሻይዳ ዝበጽሐ ወታደራዊ ንብረት ናይ ምግባር ዓቕምቶም ዕጡቓት ንምድራዕ ዝዓለመ ከይኮነ ከም ዘይተርፍ ታሚትሎ ህግደፍ ብወገን ምብራቃዊ ሱዳን ብዝተረኣቐ ስውርን ሜላ ኣጽዋር ክጓርት ምጽሑ ዝፍለጥ ኮይኑ ነቲ ብዘይ ሕጋዊ ኣገባብ ዘእትዎ ኣጽዋር ብተዘዋዋሪ ካብ ሰሜናዊ ክፋል ሱዳን ክሳብ ምድረበታት ሲናይ ተዋፊሮም ንዘለዉ ዕጡቓት ጉጅለታትን ነጋዶ ደቂ ሰብን ከም ዝሸጠዩ ዝግለጽ መርበብ ዘይ ሕጋዊ መሸጣ ብረት ህግደፍ ክሳብ ንወሽመጥ ቃዛ ኣብ ዝቃረቡ ከባቢታት ሲናይ ተዘርጊሑ ምህላው ዝሕብሩ ጸብጻባት ፍልስጤማዊ ምንቅስቓስ ሓማስ ካብ ቀንዲ ዓሚል እዚ መርበብ ከም ዝኾነ የረድኡ መርማር ጉጅለ ንጉዳይ ኤርትራን ሶማልን ነዚ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ናይ 2014 ጸብጻቡ ኣስፊርዋን ኣብዚ ናይ ሎሚ ዓመት እውን ደጊሙ ብኸፊል መስኪርዎን ከም ዘሎ እቲ ካብ ምብራቃዊ ሱዳን ብሓፈሻ ኣብ ዞባ ከሰላ ካብ ዝርከብ ኣጽዋር ዘፍሪ ትካል ከዓ ብፍላይ ናብ ኤርትራ ዝኣትዉ ኣጽዋር ላፍ ኣብ ዝጽዋዕ ከባቢ ዶብ ከም ዝበጽሕ ብኡቢሉ ከዓ ናብ ምዕራባዊ መታሕቲ ኤርትራ ከም ዝሓልፍ ኣብ ምዕራባዊ መታሕቲ ኣብ ዝተደኮና ንኡሳን መኽዘናት ዳግመ ስርርዕ ተኻይዱሉን ወሰኽ ዋጋ ተገይሩልን ድማ ብተመሳሳሊ መንገዲ ናብ መሬት ሱዳን ኪንኡ ዘይሩ ከም ዝሽየጥ እዩ ክሳዕ ነሓሰ 2014 ሓላፊ ጨንፈር ንግዳዊ ኮርፖሬሽን ቀይሕ ባሕሪ ባዶ 9 ኣብ ከተማ ተሰነይ ዝነበረ ነስረዲን ዓሊ በኺት ኣብ ምስግጋር ኣጽዋር ካብ ምብራቃዊ ሱዳን በቐዳምነት ዝዋሳእ ዝነበረ በዓል ስልጣን ምንባሩ ነስረዲን ንስርሑ ብዝምልከት ንኮሎኔል ተስፋለት ሃብተ ስላሴ
ዕለታዊ ሓበሬታ የመሓላልፍ ከም ዝነበረ ካብ ኮሎኔል ተስፋልደት መምርሕ ምስተውሃቡ ከዓ ነቲ ካብ ከሰላ ዘእተወብረት ናብዚ ሕጋውያን ስዳውናውያንን ነጋዶ ዘባውያን ዕጡዋት ጉጅለታት ብዶላር ኣሜሪካ እንዳሸጠ ነቲ ዝርከብ ገንዘብ ናብ ባንክ ኣባይትን ንግድን ኤርትራ ይኽዙነ ከም ዝነበረ ዘረድኡ ጭብጥታት ከም ዝረኸበውን ሞኒተርን ግሩፕ ኣብቲ ናይ 2014 ጸብጻቡ ኣስፊሩ ይርከብ። ኤርትራውያን መንእስያት ሃገሮም ራሕሪሖም ምኻድ ክሳብ ዘየቋረጹ ፕሬዝደንት ኢሳያስ ኣፈወርቅን ውሕዳት ሰዓብቱ ናብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ኣዊጆሞ ዘለዉ ኩልንትና ወራር ብዘይ ብድሆ ክቕጽል ተኽእሎ ከም ዘሎ ገለ ገዳዮም ተጋደልቲ ሓቢሮም። እቶም ኣብ ኣስመራ ምዝርከብ ወኪልና ተረኺቦም ዝተዘራረቡ ሓርበኛታት ኣብ ሓበሬቶኦም ብፕሬዝደንት ኢሳያስ ዝዝወር ዘሎ ጉጅለ ንረህቦን ዕቤትን ሃገር ደው ዘብል ከም ዘይኮነ ዝሓለፍናዮ ጉዕዞ 25 ዓመት ናጽነት መስኪሮ ከም ዘሎ ጠቒሶም ዝብድህ መንእሰይን ሓይሉን ካብ ሃገር ንምምሕጋግ በቲ ጉጅለ ብቐጻሊ ይስራሕ ምህላው ብምምልካት ኤርትራዊ መንእሰይ ኣብ መሬቱን ኣብ ጎድኒ ህዝቡ ምዝጸንዕን ዕድል ሃገሩ ናብ ኢቶም ንወድቀታት ዝሰርሑ ውልቀ ሰባት ኣረኪቡ ካብ ምኻድ ምዝሕንግድን ኣብ ልዕሊ ፕሬዝደንት ኢሳያስን ተኸተልኩን ፍርቂ ዓወት ከም ምጭባጥ ከም ዝኾነ ኣዘኻኺሮም። ባርነትን ዓዛብን መሪርዎ ሃገሩ ገዲፉ ዝወፅእ ዘሎ ኤርትራዊ መንእሰይ ሃገሩን ህዝቡን ናብ ዝበኣሰ ስቃይን ውድቀትን ክሸምም ንገዛእ ሓይሊ ጥጡሕ ባይታ ኣንፂፉ ይኸይድ ምህላው ክርዳእ ከም ዝግባእ ዘተሓሳስቡ ቶም ገዳይም ተጋደልቲ እቲ ኣብ ዓዱ ጓና ዝእከብ ዘሎ መንእሰይ ዜጋ ዓመፅ ሃገሩ ክኽትምን በደልቲ ሃገሩ ክቕየድን ከይሰልከየ እንዳተቓለሰ ንህዝቡ የተስፉ ከም ዘሎ ርጉፅ ኮይኑ ግዳማዊ ቃልሱ ግን ብፅንዓት ዘቤት ክሕይሉ ተላብዮም። ናይ ሎሚ መንእሰይ እንዳን ሃይማኖትን ንውልቁ ገይሩ ስምርቲ ሃገር መቕደም ንዝገበረ ህዝቢ ኤርትራ ንምትፍናን ብፕሬዝደንት ኢሳያስ ክስራሓሎም ዝጸንሑ ኣናቑቲ ሜላታት ነቂሕሎም ጥራይ ዘይኮነ ከርሂቦም ምህላው ዘገንዘቡቶም ገዳይም ተጋደልቲ ንሃገራዊ ጥምረትን ውህደትን ማእከል ዝገበረ ንቕሓት መንእሰያት ኤርትራ ነቲ ለውጢ ዝጽበ ዘሎ ሓፋሽ ዓቢ ተስፋ ከም ዝኾነ ሓቢሮም። ከምዚ ዓይነት ንቕሓት ዝወነነ ብሉፅ መንእሰይ ሃገርን ተገዲፉ ዝስዕብ ሃገራዊ ክሳራ በቲ ሓደ ወገን ብገዛእ ሓይሊ ዝጭበጥ ውልቃዊ ዓወት ድማ በቲ ካልእ ልዑል ከም ዝኸውን ምርዳእ ኣገዳሲ እዩ ዝበሉ ቶም ገዳይም ተጋደልቲ ኣብ መወዳእታ ኤርትራዊ ቃልሲ ንዲሞክራሲያዊ ለውጢ ክሰምር እንተደኣ ኮይኑ ካብን ኣብን ውሽጢ ሃገር ዝትብዕ ሓይሊ መንእሰይ እጃሙ ኸልዕል ከም ዝግባእ ኣስሚሮምሉ። ዝበዝሑ ኤርትራውያን ስደተኛታት ጽዒና ካብ ሱዳን ናብ ግብፂ ተመርሕ ዝነበረት ፒክ ኣፕ ቶዮታ ዝዓይነታ ንእሽቶ ናይ ጽዕነት መኪና ሰማና ዝተባሃለት ቦታ ናይ ግብፂ ኣብ ዝበፅሓትሉ ብምግምጣል ክልተ ነፍሰ ጡራት ዝርከብኦም 7 ሰባት ህይወቶም ከም ዝሰኣኑ ምንጭታትና ካብቲ ሓደጋ ድሒኖም ኣማሲኡ ድንጉላ ናብ ዝተባሃለት ቤት ማእሰርቲ ዝኣተው 3 ኤርትራውያን ስደተኛታት ንዝሃቦ ቃለ ምስክርነት ሙርክስ ብምግባር ሓቢሮም። በቲ ብ6 ታሕሳስ ዘጋጠመ ሓደጋ ከቢድ ኣካላዎም ሃሰይቲ ዝወረዶም ግዳያት ምስ ግብፂ ኣብ ዝዳውብ ከባቢታት ኣብ ትርከብ ዋዲ ሓለፍ ናይ ሱዳን ሕክምናዊ ረድኤት ይግበረሎም ከም ዘሎ ዘመልከቱ ምንጭታትና ኩነታቶም ኣሰካፊ ምህላው ኣረድዮም። እቲ ሓደጋ ነታ መኪና ዝመርሑ ዝነበሩ ኣሰጋገርቲ ኣብ ጉዕዞ እንዳሃለውን ሓንቲ ጓል ኣንስተይቲ ኣብ ቀዳማይ ክፋል ማለት ጋቢና ናይታ ፒክ ኣፕ ፈልዮም ብምእታው ክዕምፅዋ ድሕሪ ምፍታኖም ብዝሰዓበ ቅልስ ከም ዘጋጠመ ክፍለጥ ተኻኢሉሎ። ኤውሮፓዊ ሕብረት ነቶም ኣብ ሊብያ ሰሪቶም ዘለዉ ኣሰጋገርትን ምልቃም ሓድሽ ወተሃደራውን ኮለላውን ስርሒታት ኣብ መክያድ ይጽዕት ብምህላው በዚ ዝረዓዱ ኣሰጋገርትን ሸነኽ ግብፂ ካልእ መስመር ተረኺቡ ከም ዘሎ ንስደተኛታት ኣብ ምስዳዕ ከም ዝርከቡ ዝጠቐሱ ንዓይኒ መሰኻኽር ብፍላይ ኣብ ሱዳንን ኢትዮጵያን ዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት በዚ ሓድሽ ሜላ ተሓቢሎም ግዳያዝ ይኾኑ ከም ዘሎ የተሓሳስቡ። ክሳብ $2,000 ኣሜሪካ ከፊሎም ዕለታዊ ብመስመር ሱዳን ግብፂ ንዝካየድ ጉዕዞ ዝመርፁ ናይ ዘለዉ ኤርትራውያን ስደተኛታት ቁፅሪ 300 በፂሑ ከም ዘሎ እቶም ስደተኛታት ብዘይካቲ ብኣሰጋገርቲ ዝወርዶም ኣካላውን ፆታውን በደላት ብዕጡዋት ጉጅለታት ክጭወዩን በቶም ዘሰጋግርዎ ነጋዶ ዳግም ክሽየጡ ምርኣይ ልሙድ ኮይኑ ምህላው ዝግለጽ። ኣብ ሰፊሕ ከባቢታት ዛጊድ ድልዱል ጸጥታዊ ትሕተ ቅርፂ ከም ዘይብሉ ዝንገረሉ ክፋላት ግብፂ መሳርዑ ኣሓይሉ ከም ዘሎ ዝግለጽ ጥሩፍ ምንቅስቓስ ዳዕሽ ነዚ እዋናዊ ዋሕዚ ስደት ከም ምርኣ ወሲዱ ነቲ ስደተኛታት ኣብ ምጭዋይን ድሒሩ ኣብ መቕታልን ከርእዮ ዝጸንሐ ተግባራት ብዝለዓለ መልክዑ ይሕይሎ ከም ዘሎ ዘተሓሳሰቡ ወኪላት ድምፂ መድረኽ ኤርትራውያን ስደተኛታት ነዚ ሓቂ እዚ ክግንዘብዎ ተላብዮም። ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ተኸሲቱ ዘሎ ኣብ ውሽጢ እዞም ዝሓለፈ 50 ዓመታት ዝኸፍአ ምዃኑ ዝተነግረሉ ደርቅን ሕፅረት መግብን ንህዝቢ ኤርትራ ክሳብ ክንደይ ጸሊዎ ኣሎ ዛጊት ብዝኾነ ወገን ማሕበረሰብ ዓለም ዘይምጥቃሱ
ኤርትራ በቲ ዝመርሓ ዘሎ መንግስቲ ክሳብ ክንደይ ተዓፅያ ከም ዘላ ዘነፅር ይኽብል ጋዜጠኛን ጸሓፍን ማርቲን ፕላውት ገሊጹ። እዚ ድርቂ እዚ ኣብ ውሽጢ እዞም ዝሓለፈ 50 ዓመታት ተራእዩ ብዘይፈልጥ ሓይሊ ነዚ ዞባ ሃሲኾም ዘሎ ይግለጽ እንተዳሃልዩ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ተመሳሳሊ ከም ዝኸውን ርጉጽ ምዃኑ ዘገንዘበ ማርቲን ፕላውቶ ውድብ ሕብራት ሃገራት ኢትዮጵያ ብደርቂ ተሰኒፋ ልዕሊ 10 ሚልዮን ዜጋታት ተጸበይቲ ረድኤት ኮይኖም ምህላዎም እንዳሓበረ ኣብ ኤርትራ ንዘሎ ኩነታት ከም ኣርእስቲ ዘየልዓሉሉን ዝኾነ እምታ ዘይሃብሉ ምኽንያት መንግስቲ ኤርትራ ንህዝብን ሃገርን ነፂሉን ዓጪን ይመርሕ ስለ ዘሎ እዩ ኢሉ። እቶም በዚ እዋናዊ ደርቂ ሓለፋ ተጸልዮም ዘለዉ ክፋላት ኢትዮጵያ እቶም ምስ ኤርትራ ዘዳውቡ ምዃኖም ውድብ ሕብራት ሃገራት በቲ ደርቂ ኣዝየን ተሰኒፈን ዘለዋ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ንምምልካት ብ4 ታሕሳስ ኣብ ዝዘርግሖ ካርታ ክግንዘብ ከም ዝኽኣለ ዝጠቐሰ ማርቲን ፕላውት ተርእዮ ደርቂ ኣብ ሕንጡት ዶባት ሓንቲ ሃገር ደው ኢሉ ናብ ጎረቤት ሃገር ካብ መልሓም ዝዕንቅጥ ክስተት ስለ ዘይኮነ ግን ኣብ ኤርትራ ዘሎ ጸገም ተመሳሳሊ ከም ዝኸውን ንምርድኡ ከም ዘየጸግም ኣብርሁ። ኣብ ዞባታት ጋሽ ባርካ፣ ደቡብ ዓንሰባ፣ ደቡባዊ ቀይሕ ባሕርን ሰሜናዊ ቀይሕ ባሕርን ተኸሲቱ ዘሎ ደርቅን ንሱ ኣኸቲልዎ ዘሎ ሕፅረት መግብን ብውሽጣዊ ዓቕሚ መንግስቲ ክፍታሕ ዝኾነ ተኽእሎ ከም ዘየለ ኣብቶም ዞባታት ዝርከቡ ወከልቲ ጨናፍራት ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ኣብ ምዝዛም ዝሓለፈ ወርሒ ሕዳር ናብ ሚኒስትሮኦም ኣብ ዝለኣኽዎ ሓበሬታ ኣተሓሳሲቦም ምንባሮም ዝዝከር ኮይኑ እቶም ወከልቲ ኣብ ሓበሬታኦም ኣብ 5 ዞባታት ዛጊት ልዕሊ 120,000 ህዝቢ ተጸባይ ህጹጽ ረድኤት ኮይኑ ምህላውን እቲ ዝተረፈ ካልውን ክጸንሕ ዝኽእል እኽሊ ኣብ ኢዱ ዝሓዘ ብዘይምዃኑ እቲ ውጥሪ ኣብ ሓፂር እዋን ክተዓጻጸፍ ልዑል ተኽእሎ ከም ዘሎ ምትሕስሳቦም ይፍለጥ። ብፍላይ ኣብ ዞባ ደቡብ ቀይሕ ባሕሪ ተኸሲቱ ዘሎ ደርቅን ጥሜትን ጠንቂ ህልቂት ልዑል ቁጽሪ ጥሪት ይኸውንን ሓያሎ ነበርቲ ዞባ መላእ ስድራ ቤቶምን ጥሪቶምን ጠርኒፎም ናብ ጎረባብቲ ሃገራት ኢትዮጵያን ጅቡትን ክውሕዙ ይደፍኦም ከም ዘሎ ይግለጽ። ኣብ ወጻእ ብዝርከባ ኤርትራውያን ፖለቲካውያን ሓይልታትን ተንቀሳቐስቲ ንለውጢ ዝመርሓ ማዕከናት ዜናን መርበባት ሓበሬታን ኣብ ልዕልቲ ኣብ ውሽጢ ሃገር ዝርከብ ህዝቢ ኣሕዲሮንኦ ዘለዋ ተቐባልነትን ጽልዋ ዛይዱ ምህላው ወኪላት ሬድዮ ድምፂ መድረክ ካብ ከተማ ኣስመራ ኣቃሊሖም። ወኪላትና ነዚ ዝሓበሩ መንግስቲ ኤርትራ ጽልዋ ናይተን ንፍትሕን ርትዕን ዘዳምጻ ዘለዋ ማዕከናት እንዳዓበየ ይኸይድ ምህላው ብምግንዛብ ኣብ ውሽጢ ሃገር ንዝሰፍሕ ዘሎ ዝርግሕን ንምዕንቃጽ ብጉህዶ ይሰርሕ ምህላው ኣብ ዝረኣየ ዘሎ እዋን እዩ። ጽልዋን ተቐባልነትን እተን ማዕከናት ብፍላይ ኣብ ሰራሕተኛታት መንግስቲ ሓይሉ ከም ዘሎ ዘረድኡ ወኪላትና በዚ ተርእዮ እዚ ኣዝዩ ሰጊኡ ዝርከብ መንግስቲ ኤርትራ ንፈነወተን ማዕከናት ንምዕፋን ኣበየ ሚኒስትርታትን ምምሕዳራትን ጽዑቕ ከለላን ተፍትሽን ይካየድ ምህላው ኣገንዚቦም። በዚ መሰረት ኣብ ዝተፈላለየ ሚኒስትርታትን ኣብያተ ጽሕፈት ምምሕዳር ዞባ ማእከልን ዝርከባ ቴሌቪዥናትን ሬድዮታትን በቲ ልኡኽ ከም ዝተፈተሻ ክፍለጥ ተኻኢሉ። ኣብ እዋን ተፍትሽ ኩለንተን ኣብ እዋን ተፍትሽ መስመራት ናይ ማዕከናት ዜና ደለይቲ ፍትሒ ብመንገዲ ሳተላይትን ሓፂር ማዕበልን ዝዝርግሓሎም መስመራት ከም ዝዕፀው ከም ዝተገብረ ዘመልከቱ ወኪላትና እዚ ተግባር እዚ ኣብ ካልኦት ዞባታቱን ብተመሳሳሊ መንገዲ ክትግበር ምዃኑ ኣተሓሳሲቦም። ኣብ ነፍሲ ወከፍ ሚኒስትርን ንእሱ ይኹን ዓብዪ መንግስታዊን ቤት ጽሕፈት ዝርከባ ቴሌቪዥናት ዘለዎን ነቕጣ ናይ ሳተላይት መስመራት ብቐጥታ ከም ዝፍተሹ ብምግባር መስመራት ናይተን ብኤርትራውያን ፖለቲካውያን ሓይልታት ተንቀሳቐስቲ ንለውጢ ዝውንና መርበባት ኮዳት ጌርካ ምዕፃው መንግስቲ ኤርትራ ክሳብ ክንደይ ስራሕትተን ናይ ለውጢ ማዕከናት ተግባራዊ ሓይሊ ወኒኑ ምህላው ከም ዝተገንዘበ ዘነፅር ይኽብሉ እቶም ወኪላት ብተወሳኺ ገሊፆም። መንግስቲ ኤርትራ ፈነወዘን ናይ ለውጢ ማዕከናት ኣብ ሓይልታት ምክልኻል ሰማዓ ከይረክብ ልዑል ቁፅሪ ሰለይቲ ኣብ መንጎ ነፍሲ ወከፍ ኣኻዱ ኣቐሚጡ ከም ዘሎ ዝንገር ኮይኑ ሰራዊት ግን ዝጥዕሞ ሜላታት እንዳመረፀ ካብ ምክትታል ከም ዘይዕረፈዩ ዝንገር። ብሰንኪ ጉጉይ ምሕደራ መንግስቲ ኤርትራ ቤት ንብረቶም ገዲፎም ናብ ጎረቤት ሃገር ኢትዮጵያ ሰጉሩ ናይ ዘለዎ ተወለድቲ ብሄር ዓፋር ቁፅሪ ክዛይድ እንዳተረኣየ ኩነታቶም ኣቓልቦ ላዕለዋይ ወኪል ንጉዳይ ስደተኛታት ውድብ ሕብራት ሃገራት ሲኢንሆም ዘሎ ጋዜጠኛን ጸሓፋይን ዳን ኮነል ፎሬን ፖሊሲ ኢን ፎከስ ኣብ ዝተባሃለ መርበብ ሓበሬታ ዘስፍሮ ጽሑፍ ገሊጹ። ዳን ኮነል ኣብቲ ተወለድቲ ብሄር ዓፋር ዝተረስዑ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ኣስፊርዎ ዘሎ ዝርዝረዊ ሓበሬታ ኣነፂርዎ ከም ዘሎ ቁፅሪ ናይቶም ክሳብ ፈለማ ኣዋርሕ 2015 ኣብ ኣጣምዕ ደንከል ብሓፈሻ ካብ ከባቢታት ዓሰብ ድማ ብፍላይ ናብ ምብራቃዊ ሸነኽ ኢትዮጵያን ኣትዮም ዘለዉ ኤርትራውያን ናብ 30,000 ከም ዝቃረብ እቶም ስደተኛታት ዝእከብሉ ብመንግስቲ ኢትዮጵያን ዝምሕደሩ ማዕስከራት ስደተኛታትን ዓሳይታን በርሓለን እኹል ቀረብን ውሕስ ትሕተ ቅርፅን ዝውንኑ ብዘይምዃኖም ድማ ኩነታቶም ስደተኛታት ኣብ ሓደጋ ከም ዝርከብ ክፍለጥ ተኻኢሉሎ።
بفلاي أب كبابي برحالة زركب كالأي معسكر زونونو تحت قطن قرباتن أزي تحت كم زخونة أب صحف زرد دانكونل نتن معسكرات قبل علوي وكيل سدتنياتات زمت نقص حاجز ببقع زم حدر أكل سلازيلة اتوم سدتنياتات مبزحت أوان من نبابرو تتأجيمان بزرخبو ركابو خكايدو أب تعري كم زركبو أنا تيرو بروغ متاي إيرترا مستم كابت هاجر زهاد مزلو هتسانات يعربالو ختبل فليت اللي أخت ودو بحبرات هاجرات نخنتات سبقا مسالات بإيرترا ويزورو شيلا كيتاروت قليتا اتا فليت اللي أخت نزز قلتت بمخنات تبعسر تتحساس تذكر أهجراوي معالت سبقا مسالات كم أقات أم بمقبار بسالساي كوميتي حافشوا بايتو ودو بحبرات هاجرات نوتم نخنتات سبقا مسالات أبستفلالي هاجرات ككتاتولو زمزازو فلات لغات أبزحبو ناي مزرراب مدرخيو أبت مدرخ مجمرك على زسمعت شيلا كيتاروت أب إيرتران زلو كنتات سبقا مسالات كاب كلتشان عسر تحدن جميرة أم كتتال كم تركب طايسة قدايتهم كاب هاجر زوت زلو تحت عد مزيقاتات كسابزا ساعات زياء كم زد تحساسبا أغنزيبا اتافليت الأختي أبزربا كاب كلتشان عسر سلسن جميران وحزي إيرتراوان قلعو ناب سدت تتنعن قطتاهم كتتال تقبر مهلوا اتتر إيزانت لحق انت داخل يدما أب إيرترا زلو كنتات أزيو بإيسو أنفوتت في مهلاو كم زخونة حبيرا ناب قربيت هاجر إثيوبيا سودان بزي مسنيت أتيوم زرخبوهم كأتيلهم ناب ليبيان تونيزيان كمون عدت إليهم سبطحو داقم زرخبوهم إيرتراوان قلعلو زبلت شيلا كيتاروت متان كأتقالناتن إيرترا كم هاجرن هزبن مزوم ناب قدام زنطفو زلو إيرتراوان هتسانات يتسلمت كم زلو أزخاخيرا بزي مسنيتا عيلتاوي ناب قربابتا هاجرات إثيوبيان سودان نايزاتو إيرتراوان تحت عدما أوطري أستاذ 300 بطيح مهلاو تصبصبات لعلوي وكيل ودو بحبرات هاجرات يحبر هوتلاين زتبهاله نقداي سدتنياتاتن حاتت عقبا زحله اسرائيلاو محبر بزعباتهم كاب اسرائيل ناب رواندا تتقرزمو منግስት رواندا شابو ناب اوغاندا زاليوم ኤርትራውያን ስደተኛታት ዝምልከት ቀጥታው ትዕዝብትታትን ሓበሬታትን ምእካብ ክልተ ኣባላቱ ናብ ኡጋንዳ ሊኢኹ ከም ዘሎ ወኪል ሬድዮ ድምጽ መድረክ ካብ እስራኤል ሓቢሩ ሆትላይን ክልተ ኣባላቱ ናብ ኡጋንዳ ዝለኣኸሉ ቀንዲ ምኽንያት መንግስት እስራኤል ኣብ ሩዋንዳ ጥጡሕ መንብሮን ዕድል ስራሕን ከም ዝዋደደሎም ኣስዲዑ ዝጠርዞም ኤርትራውያን ስደተኛታት ካብ መንግስት ሩዋንዳ መሰረታዊ ደገፍ ተነጊፍዎም ንቁሩብ መዓልታት ኣብቲ ሃገር ከም ዝጸንሑ ብምግባር ሕጋዊ ነባርነት እንዳኸለአ እቶም ስደተኛታት ናብ ኡጋንዳ ክጉዕዙ ጸጥታት ይገብር ብምህላው ካብ ዝተፈላለዩ ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ንዝውሃብ ዘሎ ወቀሳታት ንምጽናዕዩ እተን ተጣበቕቲ መሰላት ዛጊት ከዋህልሎት ንጸንሓኒ 10ታት ስደተኛታት ቃለ ምስክርነት ሙርክስ ብምግባር أقدمنا ናብ ቤት ፍርዲ እስራኤል ዘቕረቦ ጥርዓን መንግስት ሩዋንዳ ነቶም ካብ እስራኤል ዝመጽዎ ስደተኛታት ይትረፍ ዕድላት ስራሕን ውሕስነትን ክዋደድ ኣብቲ ሃገር ምጽናሕ ከይመረጹ ዝተፈላለዩ ጻጥታት ይገብር ከም ዘሎን ከም ሳዕቤኑ ሓያሎ ስደተኛታት ዓቕሎም ኣጥቢቦም ናብ ኡጋንዳ ብዘይ ሕጋዊ ኣገባብ ከኣቱን ክጸንሑን ናብ ሱዳን ብምምራሕ ጉዕዞ መድረበታታትን ሰሃራን ማእከላይ ባሕርን ክትሓሕዝዎ ይረኣዩ ከም ዘለውን ኣረድየን ካብዚ ብምብጋስ እስራኤላዊ ተሓላቀ ማሕበር ስደተኛታትን ሓተት ዕባን ሆትላይን ብመንገድቶም ነዚ ኩንነት ዝኣጽኒዖም ከረጋገጹ ናብ ኡጋንዳ ሊኢኹም ዘሎ ክልተ ኣባላቱ ድሮ እኹል ሓበሬታ ኣኽኪቡ ከም ዘሎ ዝግለጽ ዘሎ እቶም ክልተ ኣባላት ሆትላይን ምስ ካብ እስራኤል ናብ ሩዋንዳ ዝተጠረዝሞ ሻቡ ናብ ኡጋንዳ ከኣቱ ዝተገደዱ ኤርትራውያን ተዘራሪቦም ኣኪቦሞ ዘሎ ሓበሬታ እቶም ኤርትራውያን ስደተኛታት ኣብ ሩዋንዳ ዓቕሎም ኣጥቢቦም ናብታ ብተዘማድ ዝሓሸ ኣታሕዛ ኣብ ልዕሊ ስደተኛታት ኣለዋ ኢሎም ዝኣምኑላ ኡጋንዳ ብዘይ ሕጋዊ ኣገባብ ከኣቱ ከም ዝግደዱ ናብ ኡጋንዳ እንዳምርሑ ብኣባላት ጸጥታ መንግስቲ ኡጋንዳ ምስ ተተሓዙ ድማ ሻቡ ከም ዝዳጎን እዩ ዝነጽር መንግስቲ ሩዋንዳ ቶም ስደተኛታት ካብቲ ሃገር ቀልጢፎም ክወጹ ብምባል ምስ ኡጋንዳ ኣብ ዘዳውብ ከባቢ ልዑል ቁጽሪ ኣሰጋገድቲ ኣዋፊሩ ከም ዘሎ ካብ ቃልቶም ምስክርነቶም ዝሃቡ ኤርትራውያን ዝተመልከቱ ቶም ክልተ ኣባላት ሆትላይን ብሰንኪ ህይወትን ገንዘብን ሓያሎ ስደተኛታት ኣብ ሓደጋ ይወድቕ ምህላው ኣተሓሳሲቦም መንግስት እስራኤል ምስ ሃገራት ሩዋንዳን ኡጋንዳን ሚልዮናት ዶላራት ኣሜሪካ ዝጉንዑ ውዕላት እንዳገበረ ካብ ፈለማ ኣዋርሕ 2015 ጥራይ ኣስታት 1500 ኤርትራውያን ስደተኛታት ከም ዝጠረዘ ይግለጽ ኣብ ጉዳይ ስደተኛታት ትርር ዝበለ መርገጢታት ክኽተል ዝረአ ዘሎ እዋናዊ መንግስቲ ኖርዌይ ኣብ ሃገሩ ዝርከቡ ስደተኛታት ነናብ ሃገሮም ክምለሱ ዘስድዕ ሜላታት ክኽተል ጀሚሩ ከም ዘሎ መደበር ቴሌቪዥን ሩስያ ቱዴይ ሓቢራ
بمسارات حبريتا روسياوي تلفزيون منجست نروي نتوم نناب هاجرهم كملسو قربنا زرقيو سدتنياتات أسات $10,000 أمريكا كم متبابع كهبن ناي نفاري تكيتهم بنتأك قربن كم زخونا يوعو مهلاو كفلا تخيلو له بز مسارات نتأقباب تقبلهم ناوي تمزقوب سدتنياتات قطري يوسك كم زلو اتوت ادما دورت شعات ميتبتح مهلاو زقلت اتا مدبر تلفزيون منجست هاجر نز مدب نمعواتن سدتنياتات ابت هاجر نخيط انحو زبهقوم كل مسالطاتات عمت صباب يصعد مهلاو اغنزيبا ناي قربات عزبتي يገልጽو كم زلو كم تقدمو تأميتو زصنح زاغيت كابتم تمزغيبوم زلو سدتنياتات زخونه ኤርትራው كم زيركبوم كفلت تخيلو بلفنتي عقباوያን سلفتا زمرح زلو اواናው መንግስት ነሮይ ካብ ዝሓለፈ ወርሒ ሕዳር ጀሚሩ ኣብ ልዕሊ ስደተኛታት ተረርቲ ስጉምትታት ይኽተል ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ስደተኛታት ካብቲ ሃገር ክርሕቁ ዝደፍእ ምሕደራ ብዝለዓለ መልክዑ የተግብር ምህላዊ ዝግለጽ መንግስቲ ነሮይ ናብ ሃገሩ ክመጹ መደብ ዘለዎምን ኣብ ሃገሩን ዘለዎ ስደተኛታት ሓተት ዕቁባ ንዖም ዝኸውን ቦታን ማሕበራዊ ኣገልግሎታትን ኣዝዩ ስሑብ ከም ዝኸውን ዘተንብሁ መግለጺታት ብመንገዲ መራኸቢ ብዙሃንን ማሕበራዊ ሚድያን ኣቢሉ ይዝርግሕ ምህላዊዮም ናይ ቀረባት ዓዘብቲ زردو زخبركم سمعتنا كابز حلف قدام كسابلو مسنبت اب إرتراز تخوستو وي اني إرتراز ملكوتو زباون زبيتان فصاميتات زقربلو مدب سمونا فصاميتات ابزي زاديمنا لنا مكتتالكم نمسجن مزترف مدبات مكتتالكم ايتقارطو مدب قرعت بهلي سيعبو كقرب تداليلو كبرا سمعتنا نبت مدب رعات بهلي سلامتنا أبزلهم بمخان مدبات قرعات بهلي نمكتتال تداليهم زلهم سمعتنا كم يقالهم إنه لمون نسومون مملأتا مدلاوات زقبرنا له تحستو قرعات بهلي هيزنا متيناكم علنا مسانا ختصنحو زعدمكم أدلاويتنا عربيتنا زمدب أسمرت مدهاني سنت أنحط قدامت ولدنا أما عالتاون تفتاتهم مسلا يزوترو نيروم يوم مسلاتاتنا حتصرتن قلقتن بمخانوم يوم كي ترسعو كاولودو ناولودو كساقاقورو خيلوم مسلا معاس نمنتاي أبين تقاملو يفلاليو قتلنا أبونا أتو برخت يوحنس كاميلانو عدت إلان مسلاتاتن أقلالت أومن بزملكت يخمرنا لو قال أبنتات كنت سمعنا قدامي حساوي كم أفو سرائي كم إيدو يمسلم مبزحت أسب نخال أسب بمنطقنا يجزع رؤوس بهارياتن أتحساسباني زقولت المبار زتمثليو كلاي لبام تصوع شياب أي تصوع إزمالت نايلو بونا ملكة عدم يكونن عاب خوينا مبقاسي مفرسي زراق سبعلو نشتا خوينا خاء لبام عراقي مخاري تقرنافي أتحبابر اللو نمباليو نزن زقربا مسلا أبوتات زل أخولنا كبور أبونا أتو برخت يوحنس كاميلان عدت إلان سلاتي تقداسنتن زقبركم أبوركتن بمسجان أما تأي تساتفنتكم كيف لينا نمحتن نام ناي حتى سنبت مسلا ملو حساب مسن حلفكا كبراتن كبران سمعتنا أدقي حات إبكايو ناب حمودو حتو دقموي أدقي حات إبكايو ناب حمودو حجون كم وترو ملس ملو حساب نايزة مسلا أم ناي مزازم مدبنا إنا خنحبراكم كساب شعو ببزلنا يا أبو مخان ملسانا مركب نفتن طبابات سنبت سلا ولود حتار لبولر زانتا بميكيل معشو قداماي كفال سلا
ولود رات زي بلو قدنا بسالا وخعكعتاتهم من أسيات كابت زوج أنحول بخاز دهلت أتتا تناقف أب كرنا عتقودنا أتاتيحن كوف زي بلا كدريت شماغل السبيتي يرعيا أب قد أنكا حسام تشول بابو زي نبور تلمي نبب أتو كيركا مستتمت بحبراويان أجر أتيز تلقاقبا عينو تزيل اللخدان ودين كم زلوه تردى بتي أب قد أنن كسادنن زلو وقتي أبيناي كباب كم زعبيا قلت إفكا قرم خطب أب شفاشفتا عينز تقورنا بقو نتنطوه ملكعن شلابيلو سلازرقه كريب لخا كمون زقنونو زسانا زمسل تقران كم فلفل تعزب نززة نتصركا أبدندس تكوف زبالز تولعت انتاوي فانوس مسمع وابيات أميتا نتخبابي قرما يبعطو نسان أبار زيلي كباب الشدان نوي عمتات بترف ساعتات سريحنين أتقودنا نعمتات زخون إليتك سلزتفقه متى كأتا فانوسن حيزانين سمتا نتختمخا قرما يخلعو كل سب كعللان كجز أعلن زدلي زربا أنكونا أكباب الآن عماوين نخا خبابعتا حكي زواني اتقودنا نعقنون انتخونا تقنتيلو زي ودا مصحفيو نتانا بإيدان زي جبت أن جنزفا إيدان مسودة أخمس مساء أبتقودنا سراح كابت جمرا كمتا معلتتي أجيرا جنزب رخيبنا يفلتانين اتحاد ودن كابز السر نأستات 10 عامات أبتبوتا ماستيكا شجارة كالك أنت أمنتي شكيتني حليفنا كابتي منفساوي هوات ناتنا عالماوين مريتن مانيات كان يرون ودن كابيت ما أسرت مسوات بوركو زفاليلو بايتا نمتتاحيو بتخالشنا قنا منفساوي حلنا أن يكوحكوحن كوينو قنا نابت ولد محتاي زينين نتوم زموت عماويل زي أززون النحابا بفوريات انقص تسرع موطريانا دقما طولتن يعرقا جزءن زأتوالو جزي فلتيو نابرأنون لمداون تتاوني عبتقفيح سمايز تقرنو كاخبتي مسروعهم كلاليا أعين تلاخا كهوب درار كأفرق سماي بيتي حور أيو ربعي كابت زمسيئو 5 طرفن بونو بوتا كنزبا أبتا مشت تسمي اوان زي فلت حاقوت بوشتان أطلتلا بعد أون زي نقول حلميك حلماين كنين نتب حلمس ترأي ذكيرا بطهم كغرفو تجمر أسنانا دقيم في شخبلا عميل كمتأنن كله أنها تسكفا كيف توا حقوسن يدبقو نسان 37 عامات رجوع هواتي حلفان دخنتن حزنن دتحري أننا متأ كلها فنلن أيرسعونين لو مقنا ودن فردو مسودة بيتن زأكب أجن زمام سيلن نابتاب قربانا كأتوامو نفسن كفاقدايو دليتن بوبيلن كأ دك ودن حافا شوهاتن جنزب مقراب سرح نطرفو مقراب جنزب كال زخود أبيت زمد يبلنن نخبر ودن كاب سبن تنتيلن ينبرا بيتنون انتخونا انطرفو حشكة ناتقو زأتوان قاش يلن مستان ناتقو قنا كرا قمان كتس عرفا يوعلاني حضران بقى نساني المقاجمتن أدي زايد زقرفو كورنشونا تماقلا يبعو
سننون مسمون واحد جيزي لم يدو نرين اتي تش زبل دمتي كم موسيقى خبز حسبه نويه هو كوين له برخ ودنون نأديو حلف الله كم كلهم حنقوات فتاوديو أبتزلوا بيت مأسرتون نزت عزبت وسيدهم فتاوديو زبل تقسم أطمي أميهم برخي أما قصاو تكال كم مرحا مكينة خوينو تقاطرو الناسرحة بزقات حدقايو تأثيرو بجزا بانداز ورد قلقلاتنا ورده هندبت حدا من اسي بدحرواي معطو قجوا دحرواي قوما سلازركبو بخبيت حاسي حكمنا كنت أتوه كدحنقنا يكالن برخي مستمواتي بأساس لزنبرو كونيلو خمس قبرو صدرا بيت مواتي قصصو بيت فردي مستقدمو زتنحب بأس تجنزيبو خا نعسرت شوعة عمت فرضو اتقوا صدرا بيت مواتين عرق حرايس لزبوليو برخن حق انيا سمعيتو بخمي كم زردو منا تجنقه نتا زفرحة وسان خيفتوه تقبلا عدي زايد نتا معالتاوي زوهلو لقو جنزب نابتا بهلاوي التفحي يتوقو عن بيرون أزلوا جنزب بيت بهلاو أبقات أطرامبر شرفون وسخن أي فلطونين قدم سامن تقنا نود قربيت قوت أرى الليلة نقو نيرانين نسو نخمس مسا قوت إروديو تقري مخا زتمتن زنبرأ مستمعر قطمي زقربلو جيزينا بتحنا زولنا سمعتنا نلومون قطعنا بزبلار استي قطمي أبراهام زر ازجينا خنا قرب حبيرنا نستمعر مستمعر قطمي قطعنا تستاي شمجيلو قطعنا حديرة تلمتات حسيسو من بزا قديرة أنبسا درتا فريسو من قدي وحج كوينا داق ماي كي تحرز ماي زرابح سئينا نويتنا فليحة معتيدنا مريتا عودنا تأميوا مهرتك قطعنا دونجيوا قفونا انباهي أول مادا مسرحاء حملي قدي بولو لحتيت كوينوم اتوتا زنابنا نجبجبه سبعيت زيت رخبه بتزوفرو بأقات زيت ملسه ماني حانت الطوق قطعو روح زلبسه ناطلا كي كوتته كي تقبتاته زنهيو يلن بعرفته تقوتته ماني حلفو قطعونا زبادة متكال بسي عند قزاز من بار كوينو تكال من يحلفو قطعونا زبادة متكال بسي عند قزاز من بار كوينو تكال أبراهام زر ازقي زي خبركم سمعتنا زي تمدبنا جيزي آمت انقا قوتو بتح زلو تاريفو منازلو ملس مملا حساب ناي مسلانا حتو سنبتي خون نمز خخار اتحطو كدق ماي أدقي حاتيب كايو ناب حمودو نمولو حساب نايتا مسلا كنمل انت داخوينا خا أدقي حاتيب كايو ناب حمودو عشامي إيد كايو ناب لمادو كدق ماي أدقي حاتيب كايو ناب حمودو عشامي إيد كايو ناب لمادو بلو زتافتخم تخطاتلتنا أبزمت أسومون مدبنا كساب نرخب عم مدبنا نزهلوكم رئيتو حساب نقفيتا بمن قدم مربب حبريتا tig@forumeritrea.org ويدما بناي فيسبوك إريتريان فورم بمبال كترخبونا تغليهم
نحناون نأتبنا حبريتا من أفتخنك الحمخانا قالناتو مساهم زتنعكم أدلاويتن عربيتن زمدب أسمرت مرهاني سنايك أنا سلام مسكلاتنا زخبركم سمعتنا قتلو زعبت حستنا نايتي أبز حلفة سنبت مسكال عبدوس تخيده نمرقز منقستي شودن أب قداي سدثنيهات بزملكات نايس تخيدك على محتت مقتلتي كخون نمكتالكم دقي معدم حجي مزز موصم زولو صعق سدثنياتات مزي منقستي إرترا وسينا يلنا 18 غيرنا يلنا قالن زبلو دولو ناي بوليس لو تخغبر خو اليوم حجي جولاي 2015 إرترا بصيح مصيوم نيروم قال اكسبرتس ريبورت زدالو ولو زحلفه سومن زوصه بزعبا عقور سراويت اوصيم ولو على 24 افت ويب سايتهم كومون قال بصيحم زموصو زصنعو ولو ريبورت يدالو لو اسو غوص نصبلنا ريبورت نابي غوص يخمرح كنرينا اندحردا منغستي إرترا تمليسنايم كم دي اسروم غارنتي يبنا ليلهم مزي عقلهم صبهم زلهم كمتن بعل دنماركن كالوت هاجراتن ام مستار مستسرعات اتين زن تزنبره خناتات كغير ملؤ بملؤ ايكلني تبلني خاصغا حج زلو جن نيرترا مملاس يلا اوكي غداي زوم 24 شحن 22 شح نبلوم زلنا حجيس موداتو بخمي فتحس قال هاجرات علوا زيغاتات كتملسلن تخيل بفلاي زناي ويست افريكا هاجرات امونغ انسمع علو اجي نيجيريا وخون كان غانا خملسخا غانا وخون كان نيجيريا خملسخا قال كان محجي بوزح تغيريو ابتن هاجرات 17 هاجرات قال ناي فيزا نصا منقسقاس علوون ابت ويست افريكا مسلني قد محجي ميديا بزح كافرز تجبر نجر نيرو ابدي هاجرو زيغاو زي كون كهاجر يملسو سلاذ خابزياتهم اب منقد محتاج تفقيدو له حجي فلي تغير حدش تعقتات الله اخابو حدنتايو بوليس اب بابور اب اوتوبوس اب قله دوا بيلوم سبات كحطو فقط توهيبوهم الله نتوم كوص زغبوم زي وص زلو نعوم حج قرب كبد كبلوم دوا بيلوم حتيتوم خا اند حد اخابتوم سبات نبلوم زلنا هون كاصريحك خحزو خايب مالتي بفلاي كا نايتن كمولسو زخولون هاجرات انتخينا ناي إرترا ناي بعال صومال ناي بعال أفغانستان جن ولا انت حزوها خطقبرو ودي يقولوا انتخينهم سويلهم عسيرو مخانو يحكوا تصنحوا حقس لذي فكد كفنو ومين مالتي اندحر دا منقست جن بديبلوماسيا وصعري مس ناي أبي إرترا زولو سرعة أمينو ناي مملاس هواهو تفتيرو جن تحدقا أنا بمتاخ متخيلي جن سبك عني كوفي الكات راح مصباي ديكونه نتي زلك حدقه بنصر كرايه لزخل نتفتاتون كجبر متجبه تسبقن لومي سويلو خلو فقاد وسد سلازنبره ولا بزوتيو نتزولو عد قاطي من زولو شجر نعو زسني تجوارات يجبر ابغزو خوفيلو ولا حنت يجبر خلو فقاد كموصو سلازصنحه كومو صبلو حجيكن قرب كبل سلازخونه قرب نتزولوس كمطن ولوم كغبرو من وخر يولوم مثلا زاغيت غداي نايزوم 14 شح سبات وي زيغاتات طفيم الله زبحالو زلو كمي على خناتاتو زاغيت تبطيح زلو ساعتهم كلو سقيلهم نوبر لو قال يوم سرحو بصليم قال خمو كوي حجي طفيهم قال يكون اندلو كافت سيستم وطو تباهيلهم كلو خابز هاجر كي وطو ابز هاجر ينوبر لو يسرحو ديم دلو قال يوم قاد وطو كخون خوليم كي حبرون منغستي سقيلهم وطيمون كخون خوليم كابز هاجر طرح كافت سيستم تمزغيبهم نخوطو زتوسنلو داي وطو كندز شحلو نايدمن زيوم كاخلو زيغاتاتي ناي كل عالم زيغا يمزياتهم سلازي توم سبات زياتهم صرحوا له قاليهم ينبروا له قاليهم ما بزح دار غيرهم سقيلهم ينبروا كافت سيستم غني وصو دحراي ولات قال مسوم صقاته مليسهم قدام يخفتوا قاليهم كهاجر لقيقهم دوتنا بخال هاجرات زخود زفتنو خونو خوليهم سلازي كلهم على وديم يلونون يلا انت راح ستاتستيكس يوصيهم إيلو قداي 10 زبحال كميو من أبنت حدا زيغا أبعد إلان 10 تراغيرو
شودن ديو عدي إنجليز ديو نفس فعلي هجرات أبز خدولسي ترى أنا إذا 10 خنيو كلا إذا 10 ترى الكاس ناب عدها كيد هاجنا زبال أبهالتات تسمعيمه بزعم ويلتي 10 زبال سبي سقيل فخيسو 10 لمبر سو ناي دابلين وعلي زبال ناي دابلين وعل انتاي زبل حدا سدتنيا هاجر كمرز يقولون اتا هيوتو تدحنا لابوتا انت بصيحو أبعي خنبر زلوا سلذي مبزحة زناتنا حبرتها بإيطاليا تأتيو تقدم يتزرق أو حست هاجر كافت حدا جاز نبورو السودان وحوس هيكونن تباهيلو ديو ليبيا وحوس هيكونن تباهيلو تا حست هاجرنا أوروبا قدام يتزرق هاجر إيطاليا هجي بتحقي بتناي دابلين وعلن تاي دبل أفتق قدام يتزرق كان أوروبا هاجر أبعي خعو واحد حتى تزلك ولو ناي تحتتون أسرات أبعت خانت توسيدو أو نيركا خمالتي بأكل سلازي بتوعل دابلين انتاي زبل حدث أبقال هاجر أوروبا آتين تنيرو ويون نمئتاون أبزي أوروبا تنكزو خونت هاجر فيزان تهيباتو أما أصابعت انت قديفو إذا سبزي قدايو ناي أسايلم تريو تقداميتي أصابعت زوصدت الهاجر ويكا تقداميتي زاعتوا هاجره لحردا طليان اتعلاليهم حماق عم صرغي خاطدقس نابرو حماق إلكا عد غيركا تمرصي حدلها مالتي بتوعلك اني سدتنيا خمرص يبلو يجبلتنا يدابلين سلازي اشارا غيركا بايطاليا مالت اب طليان عقبه حتتكا مالتي بزيد الله يكون يخون اجي سب انت يداناغر نو اغديدوم ين بوليس اكبيرو منا نحنا عقبه حتتنا عقبه بولن تخات حتى نغير ايكونن اب طليان مساتخ طرح أصابعت خي جبر كان توتي خاجن أبطليان من باركا سلزي رخبات عسرتن هاجرات قداي كايريو بقوم يخاسب كنتر كابتن جلا بخنو تروشو مونتا دموتو حدا جيزي قال يوم كافت مع عسكري هادمو كم زيتات ندابل السبي فتن أصابعت توسيدو جنسب أبزو متي خي عقبا مسحتتك أصابعت خا already rejected جبراتا database common database ني حبار اللوم أبدابلي وسو reject جبرو إيه أنت تبهله إذا أتابعت زي already أب سيسيليا بعلت كندزي توسيد اللوبان فايل يوصلوا قالي يسب شو مغير تصنع جن أثر أتابعت سلا زي كير سخاء أبتليان بزش مزي أبز علت زي يتكاهب كان يركي خبله نو أجدي دومنا يوم نحنا خمزي وبلو جن أجدي دوم يوم كي يجددوا فيزيكال أبو من بارك طرح أو خد حتى تبقى كايزبل مسألة بالكان عد اختمرت ناي تسددلو أبو حزقنا هاجر تأتيها أو يخاط حتى تزل كايز بالتحقي سلذي تاني أتابعت تبهال دلا نهاجر كاي كون كانت ملس نهاجر كان مملاس يلا هجي قال سب حجز تغير حق انتاي لو معمد كان محج انتاي قبرني يرسب أبي تالي عقبة حتى أتابعت قدف يمتنا بزي عقبة حتى وتصعيبلو يحب عامة الفرغان دحري خم بحدش إيديهب أي ملسون نيرا حجسو تعرفوا أبطليان منبر فقاد وسدسب تغلال لنا بكالي أوروبا خيدو خفتن يقول منبر فقاد انت لكاب أوروبا نمنتاينا مخال أي منبر فقاد كنبكاب أوروبا اللكاب قوي مدولو للو حج تي فقاد منبر زي نبورو جن زواتة عمتن فرقان تحابيو إيدو زهب جن يهب اللو سقا حج خمو نعو جن كمال سوي كولن يوم ولا نتليان عمتن شديش والحن مسكبرة اتي انتملس زبل وساني ودق كم بحدش إيدي هيبو يرأي له مالد منبر فقد زنبورهم قل تغلى لا يكولن يوم كم خبر بس حدش حقي ثلاثة عشر زبال دول وعل نايتن دابلين هاجرات بملا أنز جبراين أبو خا عد إنجليز الله نرويج الله سويسرلاند الله زين كأول شنغن أيقونان جن أب دابلين وعل أتواتين مسهم أفتني عسرات أبعتني حوار مالتي. أوكي. سبعة مسألات أبز قدايزي أنت عينت دمتات يسمع أسكت. السون تايوتي نايسب أو مسألة متبع مالت أبزز لو هاجر ناي عقبة مسألة من خرخبيو. أجي أبتليان آتي عقبة زركب سب عقبة خركب على اللويلن كتابة أخ إله. نتنا إدابلين وعلات جن كتحيسن
نزن هاجرات تقبلهم ولا صابعتي حلوهم نابنت كبلا يكلان ناي سبعو مسل تطابق توم سدتኛታት ግቡእ ናይ ጠበቃ መሰሎም ክረኽቡ ደለው ግቡእ ናይ ሓሳባቶም ብሙሉእ ምግላጽ ብሰብኣውነት ድዩ እንታይ እቶም ሰባት ምስተነጸጉ ኮንታክት ይገብርዎን እሞ እተን ናይ ሰብኣዊ መሰል ዝጣበቃ ትካላት ከዓ እቲ ሕጊ መስርሕ ተኸቲሉ ይኸይዱ ወይስ ነቲ ሕጊ ተጠምዚዞም እዮም ይርያ እንድሕር ዳ ጌጋ ተገይሩ ተባሂሉ ብተን ናይ ሰብኣዊ መሰል ዝጣበቃን ኣብያተ ክርስቲያን ኣምነስቲ ገለ ደለውዎ ድኸፍልዎም ጠበቃታት ኣለዉ ሮዲምኒስ ቢሮ ንበሃሉ እሳቶም ናይ ነጻ ምኽሪ ገለ ይህቡ ማለት እዩ ሽዑን ተበዲልካ እንተለኻ ይጣበቁልካ እንድሕር ዳ ልክዕ ውሳኔ ተወሲኑሎ ግን በቲ ሕጊ በቲ ናይ ውዕል ዳብሊን መሰረት ተናይ ሰብኣዊ መሰላት ትካላት ብዙሕ ድገብሮ የለን ካልእ እንታይ እንድገብራሰን እንድሕር ዳ ንኣብነት ውፃእ ተባሂልካ እሞ ንጥልያን ተመለስ ኢሎምኻ ጥልያን ከዓ ተቐቢሎም ንኤርትራ ዝመልሱኻ እንተኾይኖም ሪስክ ኦፍ ሪፋልመንት ትበሃል እሱ እንታይ እዩ እታ ሃገር ትምለሳ ተቐቢላ ናብ ሳልሳይ ሃገር ክትሰደካ ተኽእሎ ስለ ዘሎ ኣብዚ ተሓደጋ ከጉልሖኦም ክጣበቃልካን ይኽእላ ማለት እዩ ኦኬ ጉዳይ ኤርትራውያን ስደተኛታት መንስያት ኣብ ሾደን ከመይ ኣሎ ናቱ ኣብ ማዕከላት ዜናታት ከም ንሰምዖ ብዙሕ ዓይነት ገበናት ኣብ ንሕርሕርካ ቅትለት ኣብ ካምፕታት ሙሃሲ ቁርብ እዚ ነቲ ነገራት የጋድዶ ኢልካ ትሓስብ ዶ ወል በሓፈሻ እቲ ንሎም ንሪኦ ዘለና ነገራት ኣሰካፊ እዩ ምክንያቱ ኣብቲ ባህሊ ልምዲ ናይቲ ሕብረተሰብ ዘይነበሩ ተርእዮታት ምዕቡል ኣለዉ ምናልባት ብቀዳማይ ምስ ገለ ኣሕዋትከም ንብል ነርና ኣብ ዓዲስ ክንሓርቕ ከለና ኩሉ ሻዕ ሃሰውሰው ንብሎ ነበርና እምኒ እዩ ኣብዚ ግን ሃሰውሰው ኢልካ እምኒ ይትረክብን ኢኻ ሃሰውሰው እንተኢልካ ካራይ ካብ ጥቓኻ ትረክብ እቲ ካራ ከኣኒ ሰብ ንሰብ ትጥቀመሉ ኣይተለምደን እቲ ዝሓልፍዎ ዘለዉ ሽግራት እቲ በሪኦሞ ዝመፁ ሕስረት ናይ ወዲ ሰብ 300-200 ሰብ ካብ ዝጠሓላ መርከብ ድሒኑ ዝመፀ ሰብ ከምቲ ካልእ ሰብ ርጉእ መንፈስ ሃሊዎ ሕርቃን ተፃዊሩ ገለ ክኸይድ ከቢድ ኮይኑሎ መስለኒ ብቐሊል ኢሪቴት ይኾኑሎ ብቐሊል ማለት ሓደ ሰብ ሙማት ማለት ከም ተራ ነገር ጌርካ ናይ ምርኣይ ነገር ዝመጽ ዘሎ ኮይኑ ይስማዓኒ ምክንያቱ ብዙሓት ዝሙትሉ ብዙሓት ዝብደሉሉ ብዙሓት ዝሓስሩሉ መንገድን መስርሕን ሪኦም ምስ መፁ ኣብዛኣትዮም ኣብ ሪሃቢሊቴሽን ከይኣተው እንድሕር ዳ ናብ ምትራኽን ምንህሃርን ኣትዮም ሓፂር ስጉምቲ ይወስዱለው እዚ ተርእዮ እዚ ኣሰካፊ ብፍላይ ሎሚ ኣብ ከም በዓል ሽወደን ሃገር እቶም ወፃእተኛታት ዝጸልኡ ፖለቲካውያን ውድባት ኣዝዮም ደገፍ እንዳረኸቡ ዝኸደሉ ዘለው ብወፃእተኛታት ተወሪርና ወፃእተኛታት በዚሖም ሕማቅ ልምዲ ምጹልና ኣለው ሕማቅ ባህሊ ምጹልና ኣለው ዓድና ባላሽው ኣለው ዝብሉ ዓሌታውያን ውድባት እዚኣቶም እዚ ደይዝን ታይልናኩም رأيهم لو ما حد عندهم قاتلوا له صباح كان أنا قتلنا نابلو قد محجون كم تسمعكم مبزينا حدا حونا نتليان كتملسي خايلهم وسينا ملو نتليان كتملسي خايلهم وسينا ملو تحركانا يكالان أبترجع وسيب كتما حنت شو ودنا ويتعدى مسودة حريدو ما أبترجع عدم ملو عدم أسيرهم ولا عدم يفتاز انتهي زبال عدمي ملو أبيت مع سرتي إلهم فريدهم ولا نايز عد عدم ملو مالد إسران حمشتنا عمتي جن انتهي إذا سمع زي ثم وتعتنياتها تسألوا رأيوه زينا كويلنا تحت قبريهم سدتنيات تقبلوا لنا دلهم داي كم زيهم كحردنا مبال يوم تصموني تندخل بدي خيد نوتعتنياتها تصلي بزح بنت أروخاني بتمنت يوم كأساتهم قتل خافتن يوم زي مرجع كفتري مالس الذي حفشاوتي قطع مخان كتيف كمحراق تتصوري زي مخان أبزمن سينا زمعولو زلو بحريات يوم نزغا أب كله تنورد لنا أوروبا هاجرات نزز الرجاج كنتات ناي مفتار حلافنت تي سيفيك سوسايتي تي كوميونيتي زلو يمثلني درو زحلة في 4 معالت جله حدا حونانا نحد عدم تبعيسهم يلهم كتيلهم واحد جب ستوكهولم حزن يسوي كوفي لزلو
ننحد حدك مالتي حجي زود انتايش لذي سبنت او هذا حاونا يو إرتراوي من اسي الله بوتالو بزي حبشا زقبلو خمزي بيت مجب عينت او تخاريهم او تيوم كابو سبات بقدقيتهم دربيهم مخيدهم اوكي وال حد حدنا يتواهيلو خلت تحيزهم على سقا حجي سالساي طفي الا بللو تودق انت دربيو وصل نويح زصنح ليتي صلماتيو اما ጨረሻ ግን ሆስፒታል አትዩ ሞይቱ ኦኬ ስለዚህ ሕጅውን እዚ ዝደሓረ ናይ ቀረባ ናይ ሰሙን ገለ ጉዳይ ነግረክ ደለኹ እዚታት ዘይተነገረ ኣብ ናሽቱ ከተማታት ዘጋጥም ሓድሕድካውን ብዙሕ ነገራት አለ ስለዚህ እዚ ተርእዮታት እዚ ደው ክብለሉ ዝኽእል ሓፈሻውቲ ሕብረተሰብ በሙሉ ተኣኪቡ ከም ሕብረተሰብ እንታይና ንኸውን ዘለና ክብል እዚ ፖለቲካ ይብሉ ገለ ይብሉ እዚ ማሕበራዊ ህይወት ኣብቲ ሶሻል ኣብቲ ሕብረተሰብ ዘይነበሩ ልምድታትን ባህልታትን ከኣትው ከለዉ እክብ ኢልካ እንታይና ንኸውን ዘለና ምባል ዘድልዮ ይመስለኒ እዚ ግን ኣዝያ ሰካፊ ብመጠንካ ነቶም ወፃእተኛታት ዝጸልኡ ዓሌታውያን ሽወደናውያን ዲል ህቦም ኣለዉ ዝያዳ ንኽጸልኡናን ዝያዳ ነቲ ናይ ስደት ዕድላት ንኸጽቡቡን ድፊኢት ክፈጥሩ የኽእሎም ኣለዉ مجتنا يزندا يختبل تغير مناتو بتعمل إذا سقف كان نحد حد كان مها بخندي شجرن بخندي حالق لخن بخندي مجرف تنقلن بتحت هايو عدس مها بجزء عدخا ندق عدي عمنا نحد كم زعينات قتلتات كوجانف كله بتعمل إذا سقف كم زع سقف ويل كات رايد حلف لجرونا يكون سلزم نزس مجت أنت يخجبوري الكات حسب مسها ويل كم تمجتيو كان دري كونه متقطو ناينويح نجارات اندي بدحري يزولو هذا سبب زي رجوع منفس مزعاتو طرحيو كم زعين التجارات جبر نورمالسي كل شعب وزح قداميتات زولي هذا سبب نخوم ود سبب كيدو قتل كله افتا ساعات تي زي نبر كنت اتحساس بايز هلو سنا عمراوي هلاوي افتساعتتي ابزي نبر كنتاتي زخيل ስለዚህ ነዝኾም ዓይነት ሃዋሁ ንምኽላእ ንሓደ ክጋገ ዝኽእል ሰብ ንኸይጋገ ዓድል ተውሕደሉ እንታይ ማለት እዩ እንድሕር ዳ ካራ ከምጽእ ኢሉ ኸይዱ ማንካ ረኺቡ ብማንካ ክፈግኣን ንኽእል ኾን ክሓርደኒ ግን ከሸግሮ እዩ ስለዚ እቶም ከጋጊ ዝኽእሉ ነገራት ዕድል ምኽላእ ካብ ከምኡ ከባቢታት ኣርሒዕካ እቲ ከም ኮሚኒቲ እክብ ኢልካሲ ስፖርታዊ ንጥፈታት ድዩ ማሕበራዊ ህይወት ድዩ ጭንቀት ዘለዎም ሰባት ብቐረባ ክትሰምዖም ተኽኢልካ ኣብዚ ስለ ዝፈሸልና ናቱ ውፅኢት ይመስለኒ እቲ ሰብሲ በብውልቂ ሂዳነት ህይወቱ ክገጥሞ ድፍትን ደሎ እምበር እክብ ኢሉ ከም ሕብረተሰብ ኣንቶም ኣሕዋት ንዕሞ ከምዚ ንግበር ሓባራዊ ሽግር ወሪድና ኣሎ እሞ ሓባራዊ መፍትሒ ንድለየሉ ኣብ ምባል ኣይተበፅሐና ኣሎ ስለዚ ነቲ ሓደጋ ክቐንስ ዝኽእል ከምኡ ተርእዮታት ክቐንስ ዝኽእል ብዙሕ ነገር ኣሎ ርጭታት ከመይ ድዮም ድፍትሑ ነይሮም ኣብ ሃገርና ሰብ ክንተሓራሪቑ ምቅትታል ከይበፅሐ ከሎ ሽማግለታት ኣትዮም ኣብ መንጎ ንዓባስኻ ኢልካ ጉዳይ ይደቃቐሱ ሞት ክመፅእ ዝኽእል ነበረ ሓደጋ ከዓ ይቕነስ ኣብዚ ግን ሰብ በቢኢድ እዩ ዝፈትሕ ደሎ ሽግሩ በብውልቅኻ ኢኻ ሽግርካ ክትፍትሕ ስለዚ ነቲ ንነብሮ ዘለና ሃገራትን ሕግታቱን ደይምፍላጥ ርኡይ ሽግር ኣሎ ኣብዚ ሃገር መፂኻ ብሕጊ ከተራኽብ እንዳኽኣልካ ብሕጊ ኣብ ዝብፅሕ ትብፅሕ እንዳኽኣልካ ብኢደዋኒንካ ሕጊ ብኢድካ ወሲድካ ባዕልኻ ስጉምቲ ምውሳድ መሰረቱ እቲ ኣብቲ ዝነብሮ ዘለና ሕብረተሰብ ደይ ምእታውካ ደይ ምቕራብካ ካብኡ ክትመሃር ደይ ምኽኣልካ ልዕልና ሕጊ ከም ዝሰርሕ ደይ ምፍላጥካ ዘምጾ ነገር እዩ ስለዚ ንቕሓት መንእሰያትና ክብ ከብል ዝኽእል መንፈሳዊ ምርግጋእ ክፈጥረሎም ዝኽእል ምትእኽኻባት ደይ ምፍጣርና ኦል ኢን ኦል እዚ ኩሉ ተኣኻኺቡ ነቶም ሰባት ኣብ ኣዝዩ ማለት ንሓደ ውፃእ ዝተባሃለ ካብዚ ዓዲ ንጥልያን ተመለስ ዝበልዎ ኣብ ጥልያን ከይዱ መደቀሲ ዘይብሉ ሰብ መፂኻ ሓሪዕካዮ ክገብሮ ዝኽእል ሪኣክሽንን ንሓደ ምስ ስድሩ ናብሩ ዝነብር ዘሎ ሰብ ዘሕርቆ ነገር ነጊርካዮ ዝገብሮ ሪኣክሽን ሓደ ክኸውን ኣይክእልን እዩ ስለዚ ከም ኮሚኒቲ ጥርንፍ ኢልካ ተኣኪብካ ነዚ መንእሰይ ዝመፅእ ዘሎ ሽግሩ ክትሰምዖን ብቐረባ እሂልሚን ከተባህሎ እንተደይክኢልና እቲ ሓደጋ ከይቅፅል የሰክፈካ እዩ ብሓቂዎ ካልኦት ስለቲ ዝሃብካና ሓበሬታ ኣዝየ ዘመስግን ኣብ መወዳእታ ብሓፈሻ ንመንእሰያት ወይ ንሰማዕቲ ከተመሓላልፎ ትኽእል መልእኽቲ እንተሎ ዕድል ክበካ
وزي كسنا يوك بهلالو زبالك أنا قلت له تعجلنا اوكي حدا قداس نطبي بصفيح دي قلصنا انتايو شودن كما ب 24 نوفمبر نيو حدش حق وصيام الله السوق انتايو بمسرته او وش تغلط ورح 8 حساب مسمطهم سنبيدهم سقع زعمت مጨረሻ خلت 100 شح كبصح خيل يزبل قطر مسمطهم سنبيدهم طغلالا اتي ناي اسايلم حقهم افتزتحت درجه ريدهم والله تزتحت درجه ريدهم انتايم غيرهم قداماي فقاد نهبو دحر حجي قوامي زبحال يلن كل غيزياو طرحيو